بی بی پاک دا مسئلہ مجھ ذاتی اثرات رکھتا. میرا ذاتی تجربہ 31-32 سال میں پڑھ چکا ہوں. اتنے بندے علی علیہ السلام دی ولایت امامت شیعہ نہیں ہوئے, اتنے بندے حسین بادشاہ دی مظلومیت شیعہ نہیں ہوئے جتنے بندے زہرا دے حق تے شیعہ ہوئے. بی بی پاک دے فدق تے چوکھے بندے شیعہ ہوئے. جس مسلمان نو پک ہو گیا نہائی سچی تے ولی خالی وہ بندہ شیعہ. کل ہوئے پرسوں ہوئے کدن حسین دی ماؤ دے تے کرم کرنا ہے, کدن شبیر دی ماؤ اس نو بلانا ہے, یہ انہاں دے راز نے. لیکن جس نو یقین ہو گیا نا اندروں نبی دی بیٹی سچی آئی وہ شیعہ. میں آپ اس بندے نو جاننا, بلکہ میری تے پیدائش تو پہلے دبا کے جھنگ سائڈ تے جلال پور کملانا ہے, کملانا زمیندار ہے, عمر حیات نہ ہے, 70-80 مربع دا مالک ہے, اہل سنت مسلک نال تعلق ہے. ایک گل تے شیعہ ہو گیا, مولوی شفیع اکاڑ بھی اس ویلے زندہ آئی, اس نال اس بحث کی تھی. اس آخیا نبی دی محمد دی دھی گئی ہے دربار فدق لین. اس کے گئی ہے ساری کتابیں چ لکھا, لیکن نبی دی جڑی وراثت ہوں ترکا چھڑتا ہے, وراثت نہیں وہ صدقہ ہوں, ساری امت ہوں. وہ نبی دی دھی انہوں دے بابے دی حدیث سنا کو نہ مت. اس آخیا مولوی اتھے رک, میں جٹ زمیندار ہاں, دنیا دار پنچیتی آدمی ہاں, میں مطالعہ نہیں رکھتا, من نہیں پتا نبی دی وراثت اولاد دی یا امت دی, فدق زہرا دا حق ہائی یا نہیں. من موٹی جی اکو دس, حق بنتا یا نہیں بنتا؟ منگن گئی آئی نبی؟ اس کے جی منگن کے گئی. اس کے بس ختم, نہیں بنتا پھر بھی دے دینا. اور مولوی دی دھی نائی محمد مصطفیٰ دی دھی, میرے پیغمبر دی بیٹی آخ بیٹھی ہے, ایش احمد دیو دے دیو, کیوں نہ کیتی نے. اس کے مولوی میں نمبردار ہاں, میرا دشمن میری ٹکر دے, دشمن میرے دی دھی ہوئے, حویلی میری چاہے, آکھے چاچا عمر یاد تیرے شریک دی دھیاں تے آج تیرے گھر ٹورائیاں, اے شاہ چاہی دی. میری انسانیت ضمیر ہے, میں دشمنی ویکھنی شریکہ ویکھنا یا دھی ویکھنی؟ میں دشمن دی دھی ویڑی آئی خالی نہ ٹورو, ہن میرے نبی دی دھی کیوں خالی ٹوری؟ روندا تے قبلا اسماعیل کو کلمہ پڑھ گیا. اسا کہو مولا اسماعیل تو سچا ہے, خالی آئی ہے. لکھ اپنے دل دی دیوار تے مہربانی کر زدہ چبائرا, شریک کے فرقے بنائے نے توں, تیرے پیغمبر دی بیٹی ہے زہرا. آئے دے بعد اپنے دل دی دیوار تے لکھ موٹے حرفا نال, زہرا کل بھی سچی آئی, زہرا اج بھی سچی. کتنی دن زندگی آ, کل نبی نو نہیں منہ کھانا, اس کچہری چ نہیں کھلونا, توں برادری لے جائیں گا اتھے فیر مار لیں گا. نبی تیرے گل کپڑا پا کے پوچھے گا دھی میری آئی تو میری دھی دی مخالفت اچ کی دا ساتھ دیندا رہا؟ چھوڑ دے زداں, قبر تنہائی آ, موت یقینی آ, 95 دن بابے دے بعد زندہ رہی ہے. قسم ہے اللہ پاک دی, نپال کے آ لیا, پاسا بھی زخمی ہے, ہاتھ بھی زخمی ہے. کتھے جا کے شہادت سنائیے؟ بی بی پاک دی شہادت کتھے پڑھی ہے؟ ماحول ہی کوئی نہیں. کس ممبر تے پڑھی ہے بی بی دی یاد؟ اے جڑی انگلینڈ مجلس ہوندی ہے بی بی پاک دے نام دی ہوندی ہے, اتھے گئے ہم پڑھ, پتہ لگے اتھے تے سی کھلم کھلا پڑھاں گے. اتھے بھی ناصر جعفری سب چٹ رکھتے ہیں, بڑی احتیاط نہ. بس پھر اسی پڑھنے ہاں, پاسا زخمی آئی, ہاتھ زخمی آئی. قرآن لیا میں مسید کھلوتے, او میرا مسلمان بھائی میں سید سمجھیوں, میں جھوٹ میں پیا بول رہا, زخمی نہیں, پاسے دیاں پسلیاں ٹوٹیاں نے, ہاتھ بھی ٹوٹے نہیں. موئی نیوں ماری گئی ہے محمد. 18 سال دی زندگی وچ بھی کدی کسے موت منگی؟ 18 سالاں دی نبی دی بیٹی ہے تے بابے دی قبر تے ہاتھ رکھ کے پیا دی, اللہم عجل لی وفاتی, اے میرا اللہ میں جلدی موت دے. یسرب نو زلزلہ آیا ہے, قبر نبی تو آواز آیا, کیوں زہرا اتنی جلدی؟ فرمایا بابا جی دے واسطے اٹھ اٹھ کے کھلون دیو, آج او کھلوتی رہی جے بندے بیٹھے رہ جے. بابا تیرے بعد بندے میری شانہ بھول گئے نے, بابا بلا لے بابا میں واپس, میں کوئی نہیں اڑانا. ترے جماعتی اسانی پیغمبر دی بیٹی دی زندگی دا آخری دن ایک وین کریے. جناب فضا فرماندے نے سیدہ دے آخری دن ساہ چھوٹے ہو گئے,
ਇੱਥੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਸਾਹ ਲੈਂਦੇ ਨੇ। ਇਹ ਕਦੀ ਕਿਸੇ ਡਾਕਟਰ ਕੋਲ ਪੁੱਛਣਾ ਜਿਸ ਮਰੀਜ਼ ਦੀ ਪਸਲੀ ਟੁੱਟੀ ਹੋਵੇ ਸਾਹ ਸੌਖਾ ਲੈਂਦਾ, ਜਿਹਦੀਆਂ ਤ੍ਰੈ ਟੁੱਟ ਜਾਣ। ਹੁਣ ਪਤਾ ਲੱਗੀ ਤਸਬੀਹ ਹੱਥ ਨਾਲ ਕਿਉਂ ਪੜਦੀ ਹੈ, ਇੱਥੇ ਦਬਾ ਕੇ ਰੱਖਦੀ ਹੈ ਅਤੇ ਛੋਟੇ ਛੋਟੇ ਸਾਹ ਲੈਂਦੇ, ਹਰ ਸਾਹ ਨਾਲ ਦਰਦ ਹੁੰਦਾ। ਅਤੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਫਿਜ਼ਾ ਇੱਕ ਵਾਰੀ ਅੱਜ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਬੁਲਾਏ ਨਾ, 5 ਤੋਂ 7 ਸਾਲ ਦੇ ਦਰਮਿਆਨ ਹਸਨ ਹੁਸੈਨ ਜੀ ਅੰਮਾ, ਫਰਮਾ ਜਾਓ ਨਾਨਾ ਤੁਹਾਡਾ ਮਹਬੂਬ ਖੁਦਾ ਹੈ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਨਾਨੇ ਦੀ ਕੋਈ ਨਹੀਂ ਮੋੜਦਾ, ਮੰਗੋ ਜਾ ਕੇ ਦੁਆ, ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਮੈਂ ਕੋਈ ਨਹੀਂ ਜੇ ਠੀਕ। ਇਹ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਹੁਸੈਨ ਮਾਂ ਦੇ ਮਸੱਲੇ 'ਤੇ ਡਿੱਗ ਪਿਆ, 5 ਸਾਲਾਂ ਦਾ ਛੋਟਿਆ। ਫਰਮਾ ਅੰਮਾ ਅੰਮਾ ਨਹੀਂ ਰੋਣਾ ਤੁਸੀਂ, ਅੰਮਾ ਅੱਲਾ ਨਾਨੇ ਦੀ ਨਹੀਂ ਮੋੜਦਾ ਨਾ ਨਾਨਾ ਮੇਰੀ ਵੀ ਨਹੀਂ ਮੋੜਦਾ, ਮੈਂ ਉੱਠਾਂਗਾ ਤਾਂ ਨਾਨੇ ਕੋਲੋਂ ਅੰਮਾ ਤੁਹਾਡੀ ਸ਼ਿਫਾਤ ਲੈ ਕੇ ਉੱਠਾਂਗਾ ਅੰਮਾ, ਮੈਂ ਹੁਣੇ ਜਾਂਦਾ। ਪੁੱਤਰ ਰੋਂਦੇ ਰੋਂਦੇ ਹੁਜਰੇ 'ਚੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਨੇ, ਨਾਲ ਹੀ ਦੀਵਾਰ ਤੋਂ ਪਾਰ ਨਾਨੇ ਦੀ ਕਬਰ, ਅਤੇ ਫਿਜ਼ਾ ਪਈਆ ਦੀ ਮੈਂ ਜਾਣ ਕੇ ਟੋਰੇ ਨਹੀਂ, ਕੋਈ ਨਹੀਂ ਬਚਣਾ ਮੈਂ। ਆਹ ਜਿਹੜੀ ਖਾਬ ਆਈ ਹੈ ਨਾ, ਬਾਬਾ ਮੁਹੰਮਦ ਮੈਨ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਕੇ ਪਿਆ ਦੇਣ, ਮੈਂ ਆਪਣੀ ਬੇਟੀ ਨੂੰ ਲੈਣ ਆ ਗਿਆ, ਮੈਂ ਟੁਰ ਚੱਲੀ ਹਾਂ, ਮੇਰੇ ਘਰ ਦਾ ਖਿਆਲ ਕਰ ਲਈ, ਮੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਸੰਭਾਲ ਲਈ। ਆਉਂਦਿਆਂ ਨੂੰ ਨਾ ਦੱਸੀ ਮਾਂ ਮਰ ਗਈ ਹੈ, ਮੇਰੇ ਹੁਜਰੇ ਦਾ ਬੂਹਾ ਬੰਦ ਕਰਦੀ, ਆਖੀ ਅੰਮਾ ਤਸਬੀਹ ਪੜਦੀ ਹੈ, ਨਾਲ ਵਾਲੇ ਕਮਰੇ 'ਚ ਲੈ ਜਾਈ, ਮੈਂ ਖਾਣਾ ਅੱਜ ਆਪ ਹੀ ਪਕਾਇਆ। ਆਉਂਦਿਆਂ ਨੂੰ ਪਹਿਲਾਂ ਖਾਣਾ ਛਾਣਾ ਖਵਾ ਲਈ, ਫਿਰ ਦੱਸੀ ਯਤੀਮ ਹੋ ਗਏ ਹੋ, ਸੁਣੀਓ ਸ਼ੀਓ ਤੇਰੀ ਹਾਏ ਨਿਕਲ ਜਾਏਗੀ। ਫਿਜ਼ਾ ਦੀ ਇੰਝ ਕਿਉਂ ਫਰਮਾ, ਪਤਾ ਨਹੀਂ ਮੇਰੇ ਬਾਅਦ ਕਿਤਨੇ ਦਿਨ ਭੁੱਖੇ ਰਹਿਣ, ਕਿਤਨੇ ਦਿਨ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਤਸੇ ਰਹਿਣਗੇ। ਕਦਰ ਕਰੋ ਯਾਰ, ਮਾਵਾਂ ਦੀ ਕਦਰ ਕਰੋ। ਅਲੀ ਉਨ ਵਲੀ ਉੱਲਾ ਪੜ੍ਹਨੇ ਕਦੀ ਮਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਨਾ ਬੋਲੀ, ਇੱਕ ਹੀ ਅਹਿਸਾਨ ਅਸੀਂ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਮਾਂ ਦਾ ਨਹੀਂ ਲਾ ਸਕਦੇ, ਜਿਸ ਝੋਲੀ 'ਚ ਪਾ ਕੇ ਸਾਨੂੰ ਹੁਸੈਨ ਨੂੰ ਰੋਣਾ ਸਿਖਾਇਆ। ਮਾਂ ਰੋਵੇ ਤਾਂ ਬੱਚੇ ਰੋ ਪੈਂਦੇ ਨੇ, ਅਸੀਂ ਝੋਲੀ 'ਚ ਮਾਂ ਨੂੰ ਰੋਂਦੇ ਵੇਖਦੇ ਰੋਂਦੇ ਰਹੇ। ਕਦਰ ਕਰੋ ਇਹਨਾਂ ਮਾਵਾਂ ਦੀ। ਅਤੇ ਫਿਜ਼ਾ ਛੋਟਾ ਹੁਸੈਨ ਉਹਦਾ ਚੋਖਾ ਖਿਆਲ ਕਰੀ, ਇਹ ਮਿਜ਼ਾਜਨ ਗਰੀਬ ਹੈ ਮੇਰਾ ਪੁੱਤਰ, ਇਹ ਮੇਰਾ ਮੁਸਾਫਰ ਜਿਹਾ ਪੁੱਤਰ ਹੈ, ਇੰਝ ਕਰੀ ਨਾ ਹੁਸੈਨ ਨੂੰ ਪਰਾਂ ਪਰਾਂ ਰੱਖੀ। ਆਖੀ ਅੰਮਾ ਮਨਾ ਕਰ ਗਈ, ਉਹਨਾਂ ਦੇ ਹੁਜਰੇ 'ਚ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਜਾਣਾ। ਕਿਉਂ ਬਾਦਸ਼ਾਹ ਜ਼ਾਦੀ? ਫਰਮਾ ਪਤਾ ਨਹੀਂ ਅਜੇ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਕਿਤਨੀਆਂ ਮੈਂ ਵੇਖ, ਇਹ ਮੇਰਾ ਕਰਬਲਾ ਦਾ ਮੁਸਾਫਰ ਪੁੱਤਰ ਹੈ। ਆਖਰੀ ਹਿਚਕੀ ਮੌਤ ਦੀ ਆਈ, ਨਬੀ ਦੀ ਬੇਟੀ ਦਾ ਰੂਹ ਪਰਵਾਜ਼ ਕਰ ਗਿਆ, ਇੰਨਾ ਲਿਲਾ। ਫਿਜ਼ਾ ਦੀ ਮੈਂ ਹੁਜਰੇ ਜ਼ਹਰਾ ਦਾ ਦਰ ਬੰਦ ਕਰਕੇ ਵਿਹੜੇ 'ਚ ਖਲੋ ਗਈ, ਆਵਣ 'ਤੇ ਮੈਂ ਖਾਣਾ ਖਵਾਲ, ਆਦੀ ਖਲੋਤੀਆਂ 'ਤੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਆ ਗਏ। ਲੇਕਿਨ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਬਾਦਸ਼ਾਹ ਜ਼ਾਦਿਆਂ ਦੇ ਅੱਜ ਮੈਂ ਹਾਲਤ ਵੇਖੀ, ਸਰਾਂ 'ਤੇ ਪੱਗਾਂ ਕੋਈ ਨਹੀਂ, ਪੈਰਾਂ 'ਚ ਨਾ ਲੈਣ ਕੋਈ ਨਹੀਂ, ਵੱਜਦੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਚੋਟੀਆਂ ਹਵਾਈ ਪਈਆਂ ਉੱਡਦੀਆਂ ਨੇ, ਅੱਖਾਂ ਵਸਦੀਆਂ ਨੇ, ਅੰਮਾ ਅੰਮਾ ਕਰ ਦਿੱਤੇ। ਆਦੀ ਮੈਂ ਆਪਣੇ ਆਪ 'ਤੇ ਕਾਬੂ ਰੱਖਿਆ, ਮੈਂ ਕਿਹਾ ਉਹ ਬਾਦਸ਼ਾਹ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਆ ਜਾਓ ਖਾਣਾ ਤਿਆਰ ਹੈ, ਖਾਣਾ ਖਾਓ। ਆਦੀ ਮੈਂ ਖਾਣੇ ਦਾ ਨਾਂ ਲਿਆ ਅਤੇ ਡਾਡਾ ਰੁਣਾ ਹਸਨ ਰੋ ਕੇ ਆਦਾ, ਹੈ ਫਿਜ਼ਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਮਾਵਾਂ ਮਰ ਜਾਣ ਉਹ ਖਾਣੇ ਖਾ ਲੈਣ। ਆਦੀ ਮੈਂ ਕਿਹਾ ਅੰਮਾ ਤੇ ਤਸਬੀਹ ਪੜ੍ਹਦੀ ਜੇ ਪਈ। ਫਰਮਾਇਆ ਕਿਉਂ ਛੁਪਾਨੀ ਹੈ? ਨਾਨੇ ਦੱਸਿਆ ਮਾਂ ਮਰ ਗਈ, ਨਾਨੇ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਅਤੇ ਫਿਜ਼ਾ ਦੀ ਮੇਰੀ ਵੀ ਡਾਹ ਨਿਕਲ ਗਏ। ਮੈਂ ਕਿਹਾ ਸੱਚੀ ਗੱਲ ਜੇ ਅੰਮਾ ਮਰ ਗਈ ਜੇ? ਰੋਂਦੇ ਰੋਂਦੇ ਮਾਂ ਦੇ ਹੁਜਰੇ ਵੱਲ ਤੁਰਨ ਲੱਗੇ ਨੇ ਅਤੇ ਫਿਜ਼ਾ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਆਦੀ, ਔਕਾਤ ਮੇਰੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਹਬਸ਼ਾ ਨਾ ਮੈਂ, ਤੁਸੀਂ ਸੈਯਦ ਲਜਪਾਲ ਹੋ, ਅੰਮਾ ਆਖਦੇ ਹੋ ਅਤੇ ਤੁਹਾਡੀ ਕਰੀਮੀ, ਹਾਂ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਨੌਕਰਾਨੀ ਅਤੇ ਬਾਦਸ਼ਾਹ। ਇੱਕ ਮਾਂ ਗੱਲ ਕਰ ਗਈ ਜੇ, ਉੱਥੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਅੰਗੁਸ਼ਤ ਵੇ ਦੰਦਾਂ ਹੋ ਕੇ ਕੀ ਆਦੀ ਹੈ ਅੰਮਾ? ਫਰਮਾ ਅੰਮਾ ਮਨਾ ਕਰ ਗਈ, ਅੰਮਾ ਪੀ ਆਦੀ ਮੇਰੇ ਹੁਜਰੇ 'ਚ ਕੋਈ ਨਾ ਆਵੇ। ਜਿਹੜਾ ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ ਤੂੰ ਸ਼ੀਆ ਜੰਮਿਆ ਨਾ, ਉਹਦੀ ਤਾਂ ਹਾਏ ਨਿਕਲੇ। ਹਸਨ ਚੁੱਪ ਕਰ ਗਿਆ, ਹੁਸੈਨ 2 ਕਦਮ ਪਿੱਛੇ ਹਟ ਗਿਆ, ਹੈ ਫਿਜ਼ਾ ਇਹ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਮਨਾ ਜਾਂ ਇਕੱਲੇ ਹੁਸੈਨ? ਕਦਮਾਂ 'ਤੇ ਡਿੱਗ ਕੇ ਆਦੀ ਹੈ, ਜੇ ਸੱਚੀ ਪੁੱਛੇ ਤਾਂ ਨਾ ਤੇਰਾ ਹੀ ਲੈਂਦੀ ਆ। ਆਫਰੀਨ ਮਰਹਬਾ, ਆਫਰੀਨ ਮਰਹਬਾ, ਤੂੰ ਜੁੜ ਪਿਆ, ਤੋ ਜੁੜ ਪਿਆ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਨੂੰ ਰੋਣ ਵਾਸਤੇ। ਮੈਂ ਹਿਕਮੈਨ ਨਾ ਤੁਹਾਡਾ ਹੀ ਲੈਂਦੀ ਆਈ, ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਸਾਹਾਂ ਵਿੱਚ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਕਰਦੀ ਆਈ। ਆਦੀ ਇਹ ਮੇਰੀ ਜ਼ਖਮੀ ਮਈਅਤ ਨਾਮ, ਉੱਥੇ ਹੀ ਵਿਹੜੇ 'ਚ ਬਹਿ ਗਿਆ, ਮਿੱਟੀਆਂ 'ਤੇ ਸਿਰ 'ਤੇ ਬਾਂਹ ਰੱਖ ਕੇ ਰੁਣਾ, ਤੇਰੋ ਕਹਦਾ ਉਹ ਬੇਨਿਆਜ਼ਾ ਮੈਨ ਗਰੀਬ ਕਿਉਂ ਬਣਾਇਆ, ਉਹ ਮੇਰਾ ਲਾਸ਼ਾਲਾ ਗਰੀਬ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ। ਅਮੀਰਾਂ ਨੂੰ ਤਾਂ ਕਿਸੇ ਮਨਾ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਉੱਥੇ ਹੀ ਬਹਿ ਕੇ ਰੋਂਦਾ ਰਿਹਾ। ਰਾਤ ਢਲ ਪਈ, ਉੱਠਿਆ ਉਸ ਵੇਲੇ ਜਿਸ ਵੇਲੇ ਤੇਰੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਬੇਟੀ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਤਿਆਰ ਹੋਇਆ।
رات تو ڈل گئی علی دی پگ لتھی اے رو رو کے پے دن ہلمو و تزودو ان زیارت امکم یا اولادی، آو میری اولاد ماں نال ودا کرو، منہ ویکھو میں تہاڈی ماں دا جنازہ چاں، سارے آئے سول حسین، حسین نہیں آئے۔ علی یا دن میں اجرے چ ویڑے چ نکلے تے کلے ہی بیٹھے مٹیاں منڈے تے ہاتھ رکھ کے دے نوٹ، ہن زندگی دا رونا ہی تے روندا رہی، تر گئی اماں، کلے رہ گئے ہو، میرا پتر یتیم ہو گئے، اٹھو ماں نو ملو تے میں جنازہ چاہ، سارے مل بیٹھے نے، توں رہ گیا، ہاتھ بن کے لے چالو جنازہ، میں کوئی نہیں جے ملنا۔ علی ادن کیوں فرمے، بابا میں نہ لے کے منع کر گئی، فرمے پیار جے چوکھا کر دی، پتہ ہی کنگھی کر دیاں اقبال ٹوٹ دا تے کتنا روندی، او دن بھول گئے جدن کڑیاں بارش آئی تے توں مدینے دی گلی چیں بھج پئی تیری ماں سینے نال لا کے رو رو کے دیو، ماں مر جائی، کڑیاں تیز نے، جسم نرم ہے، زخم تے نہیں ہوئے، تیرے نال پیار بڑا کر دیے نا تاں منع کر گئی۔ ادے بابا پھر اگر پیار کر دیے تو نہ خون میں بلائے، فرمائے وہ کفن چ، فرمائے بابا بطول کفن چ بول سکتی، مریم نہیں مرن دے بعد کلام کیتا، عیسیٰ بلایا سنو، ہاں تو فرمائے میری ماں فخرے مریم ہے نا، نہ بلائے تو میری ضد کوئی نہیں، میں حسین ہاں تو غریب ضدا نہیں جی کر دے، منتیں کر دے، منت یہ جی بلا لے تو ملنا، نہیں تو کون یہ بھی باہر چاہ جاؤں گا میں، کوئی چوکھے دن تو نہیں نہ مدینے رہنا، یہ شائیاں تہاڈیاں وطن تہاڈے، اسی مسافر ہاں، ٹر جاؤں گے اتوں جنگلیں ٹر جاؤں گے، ڈاڈا رونا ہی نیپال کے آ لیا تے علی پتر نو سینے نال لا کے دالا بس کرنا، نیو تیرا رونا برداشت ہوندا کہ چاہنا، فرمائے بابا من بلائے، علی ادن ایتھے ہی کھلو میں تیری ماں نو آنا۔ شیئیں سنیاں ود رات دا ویلا، علی امیر المومنین دی حویلی، پنجاں سالاں دا حسین ویڑے کھلوتا، علی اتھے آئیں جتھے محمد دی دھی کفنی چائی، پہلی واری فاتح خیبر اچارو کیا دینے، سیدہ زہرا میں نہیں پیادہ، ویڑے چ بادشاہ پتر کھلوتے، حسین پیادہ ایک واری اونج بلا، جی میں مریم کفن چ بولی آئی، علی دن 95 دن بابے دے با زندہ رہیے، ہاتھ پاسے تو نہیں چایا، تسبیح ایک ہاتھ نال، میرا سلام ایک ہاتھ نال، غسل دے ویلے بھی ہاتھ نہیں ہٹیا، علی دن کوئی اتنا پیار آئی، ماں پتر دا میں گل مکائیے، زینب دی ماں دے کفن دے بند ترٹ گئے، دوویں ہاتھ بیر کڑ کیا دیے، بسم اللہ میرا بھج دے گھوڑے دلانا، آواز آندے آو میرا کربلا دا مسافر۔ ایڈی گرمی چیڈا سونا پیروں میں، حسین دی اما تن کدی خالی نہ ٹورے، تو شالہ جھولیاں بھر کے اٹھے، شالہ دھیاں دیاں اس طرح لے کے، پتران دیاں زندگیاں لے کے اٹھے، ماں بلایا ویڑے چ کھلوتا، اما اما کر کے بھج پے، ماں دے گل آ کے لگا، اے ودا ترے جما دی اسانی دا شبیہ دے ہر ودے تو اوکھئی، 28 رجب مدینے ٹرے، 7 واری دی سغرا نال ودا کیتا، کربلا دے شہیداں چ اوکھا ودا علی اکبر دا، قرآن لیا میں سر تے رکھ دینا، سارے ودے ایک پاسے، ماں دا ودا ایک پاسے، ایڈے درداں دے نال ماں پتر ملے نے، جبریل نازل ہے رو کے پیدا، یا علی اللہ پیا دے کوئی وصلہ حسین نو ہٹا، جدن دے ماں پتر گل لگے نی، میریاں ہوراں دے وال کھل گئے نی، میرے آفرین بھائی آفرین بھائی، فرشتیاں دیاں تسبیاں چھٹ گئیاں نی، نبیاں دیاں پگاں لے پیاں نی، میرے عرش تے زلزلائی، عرش دہان والے قیامت آوے سی، کوئی وصلہ حسین ماں دے جنازے تو ہٹا، علی منتاں کر دل، علی بوسے دین دین، علی دلاسے دے کے دن، بس کرو میرا صابراں دا سلطان، کوشش کیتی ہے علی پتر نو ماں تو ہٹاواں، جبر کوئی نہیں، سختی علی نہیں کیتی، پیار نال ہٹایا نہیں ہٹے، ممبر دی قسم ہے نپال کے آلیا، علی ہکو گل کیتی ہے، حسین دیاں بہیں چھٹ گئی ہیں نا، پتر دے کل نال مولا کیا دن، ایک واری ویک میری زینب دے وال کھل گئے، او ویک میریاں دیاں دے برکھے، آفرین بہنا دے بر کے لتھے سن کے، بابا بابا کر کے بابے دے گل لگ گیا، مک گئی میری مجلس، میں چہرے ویکھ رہا، چہرے تو پہچان رہا، کچھ ساڈے سنی بھائی بھی بیٹھے، شیعہ ماتم کیتے، سنی رنے ضرور نے، اچوں کے تکلیف تے رکھتے نے، ساڈے محمد دی دھی ہے،
لیکن حیران ہونے ایڈا وڈا مصائب تے کونی اے شیعہ انج کیوں رننے نے ماں دا جنازہ ہوئے پتر چھوٹے ہون آخری ویلے جنازے نہ لپڑ دینے پیو ہی ہٹا دین اگر علی حسین نو ہٹایا تے شیعہ ماتم کیوں کیتا ہے آ میں دساں سے کیوں رنے ہاں نپال کے آلے آمین ممبر دی قسمیں ادی رات آئی گھر اپنا ہی ماں دا جنازہ ہی پنجا سالان دا حسین ملن آیا ہے بابے ہٹایا ہے اسی تا رنے آ میرا سنی بھائی کربلا دا جنگل دا محرم پیو پیا مریند ہے چو سالان دی دی مل لڑائیے دینو کیوں نہیں ہٹایا شمر ہٹایا تائیں تیرو رو کیا دی رہیے ہاتھ کٹ میرے پیو دیاں غلفا چو تے باشندہ کام جفا دا کنڈ خالی اچھا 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 جے تو جڑ پیا تے میں کہنا ہور کراں بچہ چھوٹا وے پیو پیا مریندا وے بس میں لگدا وے بچہ گلیاں وچ بھجدا ہے منبر دی قسم اے جدن دی دا بس کوئی نہیں لگا سکینہ اوتھے بھجدی آئی ہے جتھے بن پاسواں دی لاش آئی ہے کول کھلو کے پیا دیے چاچا پیا سایاں کڈ کڈ قتل کریں دئی میرے پیو کو شمر کمینہ او ہر ضربت تیرا